जो मुझ बांध गई ये किसास मस्जिद खाली किस किस्म दावा करते हो? तुम्हारी शक्ल सुनते ये तो लगता नहीं है कि तुम अल्लाह के नबी से मोहब्बत करते हो। चोन शक्ल चोन वजह कता चवा ताजा कि तुझे मोहब्बत करान रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम वोन मैं मौली से बनते बस करी से मौली से बच चुकी ये तो दोबारा और यही तो होता है। तिल क्या चाहिए बनने तिल क्या चाहिए बनने अच्छा अलिफ ला ला वनीस اجس مسلمان شو زاوكي مش محبت كلام رسول كريم ده هو رسوله ارسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعه من يطيع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يضر الا نفسه ولا يضر الله شيئا اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين يا عزيز يا غفار يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم برحمتك نستغيث آمين يا رب العالمين الله تعالى سن بشمار تعريف اور بیشن درود و سلام بر ذاتی خیر الانام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الاک مسلمان یم کلمہ اقرار شکران لا الہ الا اللہ محمد رسول اللہ یم سات امی رسالتو کی اقرار کر اور امی پت چھ امیس انسان نبی کریم صلی اللہ علیہ وسلم کے حقوق عید گسان یمن حق مزدی پتمیس جمعہ مز یا پتمین جمعہ مز بزو آخ حق کی پسپورٹ ان ایمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر سو اللہ تعالیٰ سن بند زان تو رسول زان اور پت چی چیز کی تقاضی کران یم ساری چیز بجتے پچپن جمعن مز از چیز خود بس بس کرب نبی کریم صلی اللہ علیہ وسلم ہندی بے اکی عظیم حق چی نشان دی یس اکیس مسلمان اس پر اوئر چو گسان یم سات کی لا الہ الا اللہ محمد رسول اللہ قرآن چو دویم حق یس اکیس مسلمان اس پر اوئر سبدان سگن نبی کریم صلی اللہ علیہ وسلم تعظیم کرن توقیر کرن احترام کرن تیجا اللہ تعالیٰ کر پنس امیس بندس تم صفات تم خصائص عطا یمن کائنات اسمز بے کش انسانس عطا آئی کرن اور امیس بندس توقیر احترام امسن تعظیم کر اللہ تعالیٰ پنن بندن پٹ فرض یہ پٹ اللہ تعالیٰ پنن عبادت اچھ سیٹ نبی سن عبادت پنن بندن پٹ واجب قرار دس
ات سوسیت کر اللہ تعالی ہن پنن بندن پر یہ فرض کہ امس نبی سن تعظیم امس توقیر امس احترام کرو اور اللہ تعالی شاوے قران کریم اسمس مختلف اوقات منز مختلف چیز و ذریعے امس نبی سن تعظیم تو توقیر اس ہچراوان گڈ چ اللہ تعالی پنن بندن حکم کران فالذین آمنوا به یمو انسانو امس پر ایمان اون یعنی ایمان ان پت یس اس ذمہ داری اوچ سبدان فالذین آمنوا به یمو ایمان اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی رسالت ام پت ایمان ذمہ داری ای سبدان فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئك هم المفلحون اکس مسلمان اللہ تعالی کامیابی وت ہاو سو وت کیا بنیاد فالذین آمنوا یمو گنت ایمان ان پت امس مسلمانس کامیابی وت ہاو رب العالمین ایمان ان پت وعزروه یمو احترام کر یمو تائید کر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم و نصروه بی پنیو اقوال و افعال و سیت پنیو حرکات و سکنات و سیت نصرت کر مدد کر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم و تبع النور الذي انزل معه بے کرک اتباع تات نورس یس یمن پیٹ نازل آو کرنا اولئک هم المفلحون یمن چی تیم لوگ یمن اللہ تعالیٰ کامیابی ہنس گارنٹی دس اللہ تعالیٰ چی پنن بدن کامیابی ہن سبق بیان کرا کہ امس نبیس پیٹ انیو ایمان امسن تعظیم توقیر کرو امسن نصرت تائید کرو اور امسی نبی سنگ تعظیم یہندی توقیر واسط کر اللہ تعالیٰ پنن اطاعت نبی سن اطاعت یہ بنو اللہ تعالیٰ مومنین شعار یعنی اک مسلمان کت پر یہ پرزناؤں اک مومن کت پر یہ پرزناؤں امس کس علامت چھ امس سن کس شعار چھ اللہ تعالیٰ ہن کر قرآن کریم اس میں بیان مومنین شعار چھ ایم آسن نبی سن اتباع کرا انما کان قول المؤمنین انما کان قول المؤمنین مومن سے شناخت کر اللہ تعالیٰ ہن ظاہر مومن کس چھ انما کان قول المؤمنین مومن انسان سن وطیر امسن شیو چھ آسان امسن شعار چھ آسان اذا دعو الى اللہ و رسولی یم سات ایمن ندا چیوان یم سات ایمن آلو چیوان ولی سا ایو اللہ تعالیٰ سکن بے رسول کریم صلی اللہ علیہ وسلم کن لیحکم بینہم کمی موجود ندا کیا چیوان مسلمان اس کیا چیوان نار دن اللہ اور اس کے رسول کی طرف سے کیا چی لیحکم بینہم کیا جی اللہ تعالیٰ تو رسول کریم صلی اللہ علیہ وسلم زان اخ مسلمان حکم پنن تنازن ہن فوصل چھانڈی اللہ تعالیٰ سے رسول کریم صلی اللہ علیہ وسلم ہم ساتھ مسلمان درمیان کونی کس بھو تناز آس پت دعوت دینے ولیو اللہ تعالیٰ سے رسول کریم صلی اللہ علیہ وسلم ہم کنیمو ہم ساتھ کیا آس مولی سن شعار ان یقولو سمعنا و اطانا ہم ساتھ کس آس مولی سن شعار اش ہسا بوز سمعنا و اطانا اش کر اطاعت اش بوز یہ کیا سا فرمو اللہ تعالیٰ تو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ چھے اس ہچناوان امیس نبی سن تعزیز امیس نبی سن احترام کہ امیس نبی سن اتباع کرن ایمن دس کامیابی ہز بشارت اللہ تعالیٰ ومن یطع اللہ ورسولہ ويخشى الله ويتقيه فاولئك هم الفائزون كم انسان چ کامیابی حاصل کرن ہو کم
ان انسان کرے اللہ تعالی کامیابی عطا و من یطع الله و رسوله یم اللہ تعالی تسنج رسول اطاعت کرن و یخش الله و یتقی بے اللہ تعالی کوچی رب سن تقوا کر اختیار فاولئک هم الفائزون یم لوک چھ یمن کامیابی ہز یمن کامیابی ہز بشارت چھ اللہ تعالی دیوا اور اللہ تعالیٰ بے اکہ انداز اس امس نبی سن احترام امس نبی سن تعظیم ہچناوان اللہ تعالیٰ بیان کرن پنن بندن اگر تو اتباع کریو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم تیلی ہے کیوں تائی ہدایت ملت تہن ہدایت کر مرتب اللہ تعالیٰ کات پیٹ یم سات تو اتباع کریو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اور اسلوب چھو قرآن کریم وَإِن تُطِيعُوهُ اگر تو اطاعت کریو کمس حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم تہتدو گو سون ہدایت جو منحصر تات پیٹ کی یم سات اس اتباع کرو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ چھو بندن ہچناوان کہ کتھ پٹھ اسو تہ ناد دیوان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا اتنا ایک ساتھ سن پٹھ تہ ناد اسی دیوان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم صرف نا ویزن ہے ہمارے یا محمد کے سنوان بلکہ یم سات مسلمان مز تشریف استید رسول اللہ صلی اللہ علیہ وسلم تبن آوان میں ہمیش ایشو ات نا وسید یا نبی سن ذکر کران یا رسول سن یا محمد رسول اللہ یا رسول اللہ یہ چلو اللہ تعالیٰ کمن عدد یمن مسلمان یم تم سات موجود اس یمن مخاطب سب ضرور تو اس گوان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم مگر چانتی میں نے خطر کیا چھو یم سات مسلمان عاشق بوزان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سننا امس زبان پر کسی جاری گسن صلی اللہ علیہ وسلم اور اللہ تعالیٰ ہچنو بیس انداز سمز نبی سن تعظیم نبی سن احترام اللہ تعالیٰ بیان فرماوان فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِ تیم لوگ روزن ہوش اسم تیم لوگ بچن امی چیزنش الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِ تیم لوگ یہ مخالفت آسان کران حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اس حکم اس اچھو باسن مسئلی چیز مگر اس کوتا چھو رات دو نبی سن جس فرمان مخالفت کران اور بے اچھی پت پرسکون زندگی گزاران انشاء اللہ تعالیٰ فضل فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِ تیم لوگ روزن خبردار یم رسول کریم صلی اللہ علیہ وسلم جس حکم اس مخالفت کران ان تصیبہم فتنہ اللہ تعالیٰ ہے کہ تیمن فتنس من مبتلا کرت تیم لوگ روزن خبردار یم ہمیشہ رسول کریم صلی اللہ علیہ وسلم حکم اس مخالفت کران ان تصیبہم فتنہ کہ تیم حقن فتنس من مبتلا کشت او یصیبہم عذاب علیم یا ہے کہ یمن اللہ تعالیٰ دردناک عذاب ہوئیت اللہ تعالیٰ بچین ان انجام نش اللہ تعالیٰ ہچنے صحابہ کرام نبی سن تعظیم نبی سن توقیر لا ترفعوا اصواتكم فوق صوت النبي یم صحابہ یمن متعلق اس ہمیشہ یہ حسن ظن چتاوان کہ یم اس بدرجے اتم تم انسان یمن محبت اوس یمن تعظیم توقیر اوس حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم مرتبن تی اوس کنچا تے غیر شعوری طور گسان جس کان حرکت عبداللہ بن زبیر رضی اللہ عنہما روایت کران کہ ایک ساتھ آو اس وفد بنو تمیم اک وفد آو در خدمت رسول کریم صلی اللہ علیہ وسلم ہم ساتھ جزیر عرب اسمز اسلام چ دعوت پھیلی ان پت آئی مختلف اقوام مختلف قبیل آئی
وفدن ہند صورت مز اور یمنی وفدن مز وفد بنو تمیم یم سات آئی در خدمت رسول کریم صلی اللہ علیہ وسلم اور نبی کریم صلی اللہ علیہ وسلم عادت مبارکہ اس سات قوم اس قبیل اس اسلام قبول کران تہندی خاطر ات امیر مقرر کران اور ات وقتس مز انسان یم امی قیادت حقدار یا مستحق اکس اس ناو کعکع بن معبد اور بیس اس ناو اقرع بن حابس رضی اللہ عنہم ات مجلس مز بہت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تو عمر فاروق رضی اللہ تعالی عنہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دس رائے دوپن مین رائے چونکہ یون امیر بناون اس کعکع بن معبد ابو بکر صدیق دس رائے کہ مین رائے چ یون امیر گس آسن کعکع بن معبد عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ چ ات مجلس مز تشریف دیت ام دب مین رائے چ مش باسان یہ انسان جس نا اس اقرع بن حابس رضی اللہ عنہ یہ ہے سبنا من زوت تکرار گو ابو بکر صدیق عمر فاروق رضی اللہ تعالی مجلس کا سنچ مجلس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانوان تکرار کران تات مجلس مز اتمز تشریف پید محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے کم انسان یم نبی اس پت سہر کوت ز عظیم انسان اس ابو بکر صدیق عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اور ام سات یمن پانو تکرار گو آواز گئی بلند ات مجلس مز چونکہ صحابن متعلق ہکو نا یہ غلط فہمی پودے کرت کی صحابو کیا کور عمدن قصدن اتنس نبی سند مجلس مز پانو تکرار مگر غیر شعوری طور گو آواز گئی بلند ات مجلس مز تشریف استاد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتیکر اللہ تعالی فرمان نازل لا ترفعوا اصواتكم فوق صوت النبي اے مسلمانو ام سات نبی سند مجلس مز اسی بہان یتن پن آواز اسی بلند کران نبی سند آواز پٹ ولا تجهروا له بالقول ام سات مخاطب اسی گسا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتن تھج اسی آواز کران کا جہر بعضکم لبعض یت پٹ ایک سک نات چو کران تم سات چو تھج آواز کران مگر یہ اسلوب ایسے انہوں اختیار کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیت ان تحبت اعمالکو تکیاج اگر تم تو یہ ادب احترام یہ تعظیم توقیر ملحوظ نظر تو ان تحبت اعمالکو یہ چیز ہے کہ تو انجن عملن ضائع کرتے تونز عمل گسن زائی کنسی اگر نے تو تعظیم توقیر کرو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و انتم لا تشعرون تو ایسن شعور تی تو ایسن امن ذہن اس میں تیوان تو ایسن اللہ تعالیٰ عملا رپار کرو تو ایسن پیل جمس لا تجحروا له بالقول كجحر بعضكم لبعض اور راوی کرام بیان کہ ام پتی ام سات یہ آیت گئی نازل یعنی عمر فاروق رضی اللہ تعالی عنہ اس مخاطب گسان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر فاروق اس تیتا لٹی جواب دیوان کی دوئی ملٹ ترئی ملٹ اس جوان رسول کریم صلی اللہ علیہ وسلم پرسن تے کیا ونت آوازی اس نفورا حالانکہ عمر فاروق رضی اللہ تعالی عنہ اس مطلق نیوان تیمو اس جہوری آواز یعنی آواز اس تیمان بلند مگر امی آیت پتہ چھ عمر فاروق سن وطیر آسان کیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس تمن پرسان کان کان جواب ہی اس نے فوراً دائلٹ دائلٹ اس پرسان رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر فاروق سے کیا ہو لو لا ترفعوا اصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون اور اوئے اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم صحابہ
یم یت کائنات اسمز اللہ تعالیٰ پنس نبی سن صحبت خطر سر یمن کس ادب احترام اس یہ سوری امی ادب ادب احترام منظر کشی کران اک عظیم صحابی یمس ناو اس عروہ بن مسعود الثقفی رضی اللہ تعالیٰ عنہ یم سات ونی اسلام اسمز داخل اس گسنے یہ بنو سفیر اک سات مکن گوترن درمیان تو رسول کریم صلی اللہ علیہ وسلم درمیان تات موقع پر اس زانان اسلامی تاریخ مز صلح حدیبیہ پہ یم سات رسول اللہ صلی اللہ مدینہ منورہ پہ درائی عمرہ کرنے خاطر مگر مکہ گفر دت مکس مز داخل گھن اجازت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ام پت گئی پان وی سفارت کری یمن سفیر مز اس قریش طرف عروہ بن مسعود الثقفی رضی اللہ تعالی عنہ یم سات یہ ات مجلس مز یوان مسلمان سیت رلان اور ام سات یہ مسلمان ہن اتنس نبی سے نبی کریم صلی اللہ علیہ وسلم سے تعظیم توقیر منظر چھو چھان پچی گسان واپس اور ام پچی پنن ہم کو من ونان یا قریش ونان اے قوم اے لوکو والله لقد وفدت على الملوك والله دبس قسم چم اللہ تعالی سن بجس وار یہاں بادشاہ دن دربار مز گومت اور وہ بن مسعود الثقفی رضی اللہ تعالی عنہ یمس یہ خاصیت اس سفارت کری اسن امبوت ذکر مس اور ات مجلس مس ذکر تن سفارت کری تکیز یس بادشاہ جس محل مس آسی گسان گو امس مس آسن تیم گٹس یس دبان لقد وفدت علی الملوک باس چس دمن وقتن مس گومت یم بادشاہ نش گئی واریان بادشاہ نش ووفدت علی قیصر و کسرا و النجاشی ان وقت تین زس پر باور اس قیصر و کسرا تیندن دربارن مز تہ چھس بکمت ون نشاج ون نجاش یس حب چھک بادشاہ نجاش تسن دربارس مز تہ چھس گومت والله ان رأیت ملکا قط يعذبه اصحابه ما يعظم اصحاب محمد صلى الله عليه وسلم محمدا والله قسم ہیتو انا ان رأیت مچن وشمت کان بادشاہ یعظمه اصحابه یمسن ساتی تمیس تیتا احترام تیتا تعظیم آسن کران ما یعظم اصحاب محمد صلی اللہ علیہ وسلم محمد یتا تعظیم نوش کران محمد عربی صلی اللہ علیہ وسلم صحاب کمن تعظیم کران یہ تعظیم وچ مے دنیا کس کن جی ایوان اس مز کس تہ بادشاہ سن ساتھی تعظیم توقیر کران اس تعظیم نے وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کران والله ان يتنخم نخامة الا وقعت في كف رجل منهم فدلك بها وجهه وجلده ات مجلس مسجد وشان یہ اور وہ بن مسعود دبن اگر کن سات تھوک چتراوان محمد صلی اللہ علیہ وسلم یہ تھوک چن پیوانی زمین اس پر یہ چھ پیوان کس صحابی جس یا چھ اتس پر رٹان یہ صحابی پر چھ پنس بچس ملان یا پنس جسمس ملان یہ گو تھکی ہون حال اور ام پر چھ ونان وَإِذَا تَوَضَّأَ كادوا يقتضلون على وضوئه ما سوش النبي الكريم صلى الله عليه وسلم ساد وضوء كرا يس جسمي اطهر بيت اپ خارج گسا يس جتنا اطهر بيت اپ جو وسي تيوا وضوء س ما سوش امجن صحاب امجن ساتي اثر لڑائی کرا اپ تبان بیرت داخل زبان بیرت يس اپ تتن اس چوان اس تن اس آسان رسول کریم صلی اللہ علیہ وسلم وَإِذَا أَمَرَهُمْ اِبْتَدَرُوا أَمْرَهُمْ میں سوش امسات یہ نبی چی من حکم کرا ساری چی امسنی حکم بجان کتر وطان کون چن پات روزان وَإِذَا تَكَلَّمَ خَفَضُوا أَصْوَاتَهُمْ عِنْدَهُمْ
مے ہسا وچھ یم ساتھ یہ نبی یمن درمیان کتھ اوس کران ساری اس پنن آواز خاموش کران خفضوا اصواتهم عنده کوشن جرت اس نے جسان سو کریا تم ساتھ کلام یم ساتھ کلام اس کران محمد رسول اللہ وما يحدون الیہ النظر تعظیما له مے ہسا وچھ یمو صحابو مز اس نے اک صحابی تھی نظر سے نظر رلوئی تھی رسول کریم صلی اللہ علیہ وسلم اس نے چھا نظر تو اس نے ہٹان رلائیت رسول کریم صلی اللہ علیہ وسلم سے کیا جی تم اس تعظیم کران پنس نبی اس اور اوی چھ ونان عمر بن عاص رضی اللہ تعالی عنہ یم سات ام ایمان اول ام پچھ ونان وما کان احد احب الی من رسول اللہ دبان یک کائنات اس نے اس نے منش جت محبوب کا یہ محبوب اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولا اجل في عيني منه نؤس میان اشل مس جت احترام تو شخص یہ احترام اس حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم وما كنت اطيق ان املا عيني منه عمر بن عاص رضی اللہ تعالی عنہ بیان کرا وما كنت اطيق ان املا عيني منه من اسا وقت جرتی کسا کی بوشا پور نظر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ولو سئلت ان اصفه صحابی ہونا اگر تو میں ونی کی تو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ما اعتقد مش طاقتی بہ تو ونی تکاج لانی لم اكن املا عینیہ من تکاج بوس زہی نظر پورا نظر حقان کر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم روی مبارک اس یہ چاہ اسس تمو صحابو احترام ہے چن امت رسول کریم صلی اللہ علیہ وسلم اور ابو سعید الخدری رضی اللہ تعالی عنہ روایت کران کہ ام سات مجلس مز اس بہان رسول کریم صلی اللہ علیہ وسلم پنن صحابہ نسیت وسکت الناس ام سات اس لوک اسن خاموش کان علی رؤوسهم طیر زن اس یہندن کلن پر آسان جانور بھی یل کس انسان اس کلس پر جانور بھی یہ بھی یگس بہون یہ کن کل پن ہدی چ دمان یت پر اس نبی کریم صلی اللہ علیہ وسلم صحاب تات مجلس من بہان خاموش انسان کل نمرے یت پر اکس انسان اس کلس پر جانور بہان جو یہ کرن ابو سعید الخدری رضی اللہ تعالی عنہ انسان سن کتے جانور اس تعظیم تعریف تکریم تکریم کران حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم انس بن مالک رضی اللہ تعالی عنہ روایت کران ان النبي صلی اللہ علیہ وسلم اتی بالبراء ليله اسري به ملجما مسرجا یمسات معراج تت سفرس مز اللہ تعالی نے دعوت کر پنس نبی اس اس تاریخ اسلام اس مز معراج سے اس زانا چی انس بن مالک رضی اللہ تعالی عنہ روایت کران اتی او اخ جانور ان نہیں مسنا اس براق ملجما مسرجا لگام ہے تو اس اور زین اس مسکشت یم ساتھی جانور آو انن در خدمت رسول کریم صلی اللہ علیہ وسلم فاستصعب علیہ امس پر کھسن گو مشکل حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم کوشش پٹ وانو جانور لج مستی کر جانور لج مستی کر فاستصعب علیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو سوار گسن مشکل فقال له جبريل امسات جانور مستی لج کر امس جانور کو مخاطب جبریل امین علیہ السلام ابی محمد تفعل هذا براق تجھے مستی کران محمد عربی صلی اللہ علیہ وسلم ابی محمد تفعل هذا تجھے امس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مستی کران فما رکبک احد اکرم علی اللہ منہ
اللہ تعالیٰ سن ذات سن قسم چن ام سند کوت بزرگ ام سند کوت اکرم چن ونستان چپٹ بہن سوار گمت قال فرفض عرقا اس بوزن براق سن قسم جانور چھ یہ کت بوزان کہ امس انسان سوچن کہیں اللہ تعالیٰ سن بند اس نپٹ سوار گمت فرفض عرقا اور کس گو سران امس جانورس اور قسط گو سران امس جانورس یم سات ام بوز کی مے پٹ کس ہستی چھ سوار گسن کمس ہستی چھ مے پٹ سوار گسن آج تی یم سات مسلمانس یہ دعوت دیوان دن کہ چانی ایمان تقاض چھ کہ ژے پٹ حقوق گسان عید حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اور یہ حقوق اس پن زبان سیت پن دل سیت پن جوار پن اعضاء سیت عملہ مگر مسلمان سن حال کیا شاید اس سمجھمت کہ اس ون زبان لا الہ الا اللہ محمد رسول اللہ پن دل سیت ادا کر پن زبان سیت ادا کر ما اردنا پن اعضاء سیت ادا کر سمپل جواب تو تائی حق اس حق نہ ول حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ما اردنا الا الخير نسبت کس مسلمان شی ذمہ دار الشروط هي راد جس کے ساتھ اس دل کی غلطی کر دی کار ما اردنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی اچھو خیر کا اراد اور ان پتہ کے سلاوات دل من مرید الخیر لنس کریم صلی اللہ علیہ وسلم پن نفس کو وکم من مرید الخیر اہل آیات مدو یمن اراد آسان رستکان چیز مصیبہ ہو مگر تنی خود کس اراد جنہا حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم میلاد مناوان آج کچھ دل پچھے اس مسلمان اس مشہور کدھر ہے میلاد زبان چیز کے ثابت گسن اس خطر کی شبت پر تعظیم کران حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ہمیش محمد زبان چیز کیا سلام صلی اللہ علیہ وسلم اس ساری کو بڑا ذمہ دار بعض مسلمان یا کہ زبان سے محبت کی نبی سن تعظیم توقیر وکم من مرید الخیر لن یصیبہ بہت اخلاقی مسلمان مگر دین اس میں جتنا موجود تھا شروع سے ایجاد یہ صحابہ کی راہ سے بول یا ابو بکر صدیق تنی پر ایک عمر فاروق قصہ علی رضی اللہ عنہ ایک اور حضرت رسول کریم یہ کس صحابی نے کیا یہ کس صحابی نے کیا یہ کس صحابی نے کیا اتباع و تابعین نے کیا اللہ تعالی نے یہ قرآن میں بولا ان مسلمان ان اللہ و ملائکته یلتیم یہ چیز اللہ تعالی چکت بنو بھائی و ملائکته ملائکہ یصلون علی النبی سن جس یم تش درود صدا بزانی خیر الانام امسات محمد رسول اللہ علیہ یا ایها الذين امنوا صلوا علیہ وسلموا تسلیما تریش مسلمان اس زبان سے امسات پر یہ گشت دنیا میں صدر کی اور کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم درمیان اظہار رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت کی میری امت پن زادیہ کا یا سلام سوزن برزاد کی خیر لا تدری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کم چیز کرے دین اس مز ایجاد اور دین چیز سمندر شدت پسند دین پہ ہم سمندر کا کے لقب ہمیں کوئی زبان خبر نہیں پڑتا جی یا توقیر کر ہم نے یہ الیس اعظم کو جانا ہے کہ اس کرو یہ چیز محمد رسول اللہ سوئی چیز صلی اللہ علیہ وسلم کی جان اس خبر رسول اللہ علیہ وسلم اللہ علیہ وسلم اساسو فراس صلی اللہ علیہ وسلم وکم من مرید الخیر لن یصیب مسلمان واجب اجتماع عبادت کدہ اجتماع سان من خیر اراد شاسن لن یصیب یہ سور ہے اس انسان تم چن اخ خیر کس ارادہ سوا کان کی عبادت ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدثنا نبیا ان پتہ بیان کر حدیث نان پاک روزا تو اس زبر درود محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان قوما امساء الشیطان خبر کمی رجی یقرؤون القرآن فوزی پنن
قران اسن يم نام اج رتان يم اج كان اج اچ وقت خبر كچ كار مسلمان مگر ہٹ بون اسن وسان ہمیشہ کے زامن کی از گڈ 14 شت وجی زین چیز اسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی حکومت اسن کہ لوک اسن يم قران اسن پر مگر ہٹ بون اسن کو وسان برابر کوش مثال ہٹ کے تعالی لا يجاد فرمان رسول کریم صلی اللہ علیہ وسلم ہٹ بون اسن فعبد ويم الله نبي انسان نفس نخاق عن قسم يعني برباد قسم انسان ناقام قسم انسان القران حكير عنده فلم يصلي علينا يمسون ذكر يمسون ذكر يمسون ذكر من ابتدع في الاسلام بدعه يعني انسان الدين كان نو سما ايجاد كر يرى حسن يشيم نفسه ولو اذ سمو اذ مناو من الشيطان قلبي سر اظهار محبه يرى حسن بني شكيف شيطان ما زعم ان محمد شيطان الرسالة بيان بر امام مالك رحمه الله عليه باقي انسان بر دعوه خيال انسان محمد رسول الله رسول الله صلى الله عليه وسلم اليوم اكملت لهم دينهم گمرائی ہی یہ زمانہ اس میں تشریف و ایمان میں مرن استعمال کرے صلی اللہ علیہ وسلم انسان اب صالح اللہ تعالی قران کو تعلیم ہے رسول کریم صلی اللہ علیہ وسلم رسول کریم صلی اللہ علیہ وسلم البخیل گنجائش بخیل انسان چنو گنجائش الذي ذكر نہ اس میں کہانی کی گنجائش ہے اور نہ اس میں الذي من ذكرت عنده فلم يصلي عليه فما لكم فما لم يكن يومئذ يمسين فلا يقوم اليوم دينا ان تمدو درود حضرت رسول کریم تشریف واسطے صلی اللہ علیہ وسلم اللہ شیطان آج تمہارا دین کیسے ساکتیم نیت ذکر ذکر لگ جی اس طریق اس پر عمل کرو کہاں سے یہ شیطان یہ دجال کا پورا صلی اللہ علیہ وسلم اک بڑے حصہ اک خرافات نمز مبتلا یہ کیا انسان گش وشن اما نکیا قوم اس اللہ تعالی قومس ان اللہ وملائکته يصلون على النبي یہ وہ کام ہے سرسی قران اس میں وچو کون ایت اس میں اللہ تعالی بیان فرماون وچ نماز پڑھا وچ زکات پر دیوان ان اللہ وملائکته ہر کچھ پوچھ اللہ تعالی پنس نبی اس پر درود سوزان اپ مش اہل علم منا بعض اہل علم منا کہ اللہ تعالی چ ملائکہ نرمیان نبی سن ذکر کران مگر اللہ تعالی شاعت آیت اسم اللہ اس فرمان یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما اور نبیین ہشنے ایسی ہم ساتھ صحاب و عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشخاص سے زانان سفر سلام کی تپوٹ کر ہوئی صحاب اس جوانی مجھ کرنا السلام علیکہ یا رسول اللہ مگر اسنو سے نفائی کہ اس کی تپوٹ پارو تپوٹ درود اور درود ہجنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنن صحابن یسا عظیم عبادت اس مگر شیطان تاو اتی ایمس انسان اس یہ سور تاو اتی ایمس انسان اس یہ قرن خرافات نمز مبتلا مگر اللہ تعالی دین ہدایت سرسی امت اس رب اسی دین تک تعلیم پیٹ عمل کرن توفیق جس تعلیم حت آیا اس نشت حضور رسول کریم صلی اللہ علیہ وسلم اور ام پچو ایک اس مسلمان اس یہ حق اوئی سبدان کی یہ کہہ رہے پنیو جسم کے اتان سے یہ ثابت کی یشو پس پوٹ نبی سی حقوق ادا کران تم کت پوٹ چکانی یم سات ایک اس مسلمان اس نماز بیز جمعہ دو شیوان امس من حی علی الصلاة حی علی الفلاح مسلمان کہتے آسان ونی آسان دکان اس پر بھی ونی آسان آفس من بھی ونی آسان پرن کون کرن یا آسان پیاران کر گشی تکبیر یہ کیا ہونا دعویٰ چیچے کہ مجھے محبت کران رسول کریم صلی اللہ علیہ وسلم ندکسا آسان پس جو مجھ بانگ گئی یہ کسا آسان مجھے کھولی کس کسی میں دعویٰ کرتے ہیں تمہاری شکل صورت ہے تو لگتا نہیں ہے کہ تم اللہ کے نبی سے محبت کرتے ہو چون شکل چون وضع قطع چاو آگ بازا کہ تو چکو محبت کران رسول کریم صلی اللہ علیہ وسلم وہ مولی زبن تھا بس کری سے مولی زبن چھتی یہ تو دوباری اور یہی کی ہے یہی تو ہوتا ہے تل کیا چاہیس وانو نیس تل کیا چاہیس وانو نیس اچھا علی بلالا وانو نیس
أكيس مسلمان أكيس دعوة كي بشر محبت كلام رسول الكريم قل إن كنتم تحبون الله فاتبعوني أنك معيار كر مقرر الله تعالى أجر تي محبتك دعوة شو تيلي كريم اتباع حضرت رسول الكريم صلى الله عليه وسلم بانجي كسان حي على الصلاة حي على الفلاح صبح شو آسان بانجي ونان الصلاة خير من النوم یہ نماز یت مطلق بیان کو رسول کریم صلی اللہ علیہ وسلم جو علت قررت و عینی فی الصلاة تچھلے ضرورت کی نبی سنین اشنگس تھنڈک واتن جو علت قررت و عینی فی الصلاة بیان کو رسول کریم صلی اللہ علیہ وسلم نانین اچھنگس تھنڈک آئی بنانی نماز مس ارحنا بیہا یا بلال بلال اسوات نون امشت آرام امتی کے جاسن یاسن لے پی جوان ہی رو حی علی الصلاة حی علی الفلاة دعویٰ کس چیز کا ہے فیصلہ آپ کے سامنے ہے اللہ تعالیٰ دین ایسا ات دعویٰ سپر عمل کرنو توفیق و آخر دعوانا الحمدللہ رب العالمین.